السلام عليكم رمان ساحي بذيذ قيمها إيقايا ونكسن ملبو دنيو دافير دوكتين كلون طبعاً ونكسن وانيو ولاشين مروهاني ومدب إذن كوكسو لابتي لبداً برين دير قرنتينا وحبما لغا قبكر أنا مركزة إي دير قرسين أنا ينا مرو البوحان جعلينا أفايلبول أرنقضو فدريكي كياسة رسمي وحوكو بيركو واحدة كوبتا عاكت ليفربول سودة ووان كلاي هاي وحاكو لقعنا غمبيين هدانا تاقريش ليفربول فيديو كان لايك إيسار جانل كهدا كل عصب تسبسكرايب ده مقال كان نوسي شيرجري وحي عرفتها قيبت كومنتي آد إي آد إي آد عقوما سنتعي مر لوات إي مرسل تحاد سؤلوا وكلية هاي وقدام بين دادين لدن واسخصوا رمالين فدريكي كياسا ويلكم تو ليفربول ويلكم تو بريمير ليج ويلكم تو بقرة مار سيتكا ريدي سؤلوا وكلية ما مفانتين ليفربول أيا رميستيرتي نيك فدريكي كياسا هاك واحد يوفنتوس يكسو قادتي ستي حيتمن ملين يكسو قادتي إلا حالي وحال اسكو جي جيدا حالا أوفيشال ليلا أما رسمي أما ديل دن ليلا أنا كده ليفربول أنا لها وحين دي دي لوغ معنو هل شلنو ألينا بين بين لوغ معنو مقايس ما فهمتين إلا حالي سدح ملين يكسو قرتمي يوفنتوس ميس كان أقر قراعي إني أقدم بين سلا وحاكسو قادني وحاكسو قادني ستي حيتمن ملين أفر سنة أو هشيز قندراس يقال إنك كنت دوق دونا تجاوب عفمات كي عمر دونا ساعدا إنه جسوا آدم فبريسي رومانو سأصلي في إلا حلا ور إلا شلا واجر ور عيان وافيرنا عليه شلا ور جرو كم جلس تغيير يجوا يعني والله بالله يمد أرسنال تغيره والله يا كناري أرسنال عياريان كوالا ما استرتي والله وفنان ده سو حرنو يا وأرسنال وفي كسر دقي لندن أرسنال لا إله إلا الله وعبد رسول الله war anaga qacada xatay waxa naga yirsi arsenal ya kamid ay because ciyaarahaanka real sociedad aan ka doonanay maba fasixi karin bakii oo isbu sulay isku magacay ahaayeen because arsenal kan ka soo qaadatay kabtankeeda ka soo qaadatay war jersey waxa isku rabtaa usimheem iyo shinidaki striker ku ugu dheelay war liverpool shi fabrizio aw ayaa ku jiraan nakata ilaa xalay ugu dambayn saxiixi labaad ay ready sameeyso suuq waxa ka dhiman wax yar waxyaalo badan ay jiro فدريكي كياسا ويلكم تو ليفربول وكلنا عياريان كاسا حالي اما مقالدي دورا ايدين كوغو شيغي وا وبحنا دان اي تاغيريش ليفربول ما دام محمد صالح او حلكي سو ادي دونو جنوري ماركي لا غارو لويس دياس يا اسغا عياريان كا ميدغي بيدي خو كاغ ديلايا ميشا دد سو كاغ عيارا مديد كليتو او قفل بو معارض ام قفل بو ليفربول او اسوي دينانو وحي تahay فدريكي داو على واي واي 13 مليون يوفنتوس او غدي واي اي اسكاغ سو بورسيل ciyaarahan kooxna falaag waa ku noqon kara kooxna waa ku fiicnaan kara koox way ugu dambi kartaa kooxna way u shidmi kartaa tusaale ahaan waxa ku soo siinaa Erling Haaland inkastoo gool dhaliyay sareeyo u yahay kooxdiisa Borussia Dortmund markuu joogay dhaawac oo xaqqa ahaa Barcelona-kii ama system-ka Man City ah hada qariyay waxaas system-ki Pep Guardiola ah waxaas oo dhan qariyay hadeertaan oo macna ciyaarahanka hal mar walba mar dhaawacmo mar walba soo ciyaarta u baahan oo xanaaqsan oo beeb bedela marka waxa rajeyna baso islaad in uu bedeli doono ciyaarahaankan qaab ciyaareedkiisa ya maxaa lagu cunaa meeshaas talyaani maxaa lagu cunaa mushariya la cabaay war war meesha nin buul war teemaano islaad buul ugu dambeyn anaga wax ku qaraxsan arga ciyaare kale oo Liverpool ku soo dhaweeyneyno ilaa hadertaana ma qanacsan taageerada Liverpool adana dhanka suuqa mar walba aan fiidiyo soo duwayna waa sheegi doonaa mar walba waxaan ku soo celcelin doonaa mar walba waxaan ku soo celcelin doonaa koox waxa waaye waa u baahan harto difaac Liverpool oo inay u baahan tahay cid ilaahay awrtay oo aweydina mala because waa u baahan tahay waa u baahan tahay waa u baahan tahay waa u baahan tahay Liverpool center back waa u baahan tahay war center back oo lama ka saaxatay mano kentino walaalyaal anaga buubuninayni afkan ku buubuninaynaa war inta baxdin waxa la aniyo Brighton wax ma ka bartaan war Brighton ma wax ka baratiin kooxa waaweyn Brighton ma wax ka baratiin ma wax ka baratiin yani Benfica ma wax ka baratiin war Benfica iyo Brighton waa tuugada kubada cagta war Enzo Fernandez ee baqal iyo 15 milyan ka siiyeen Chelsea war Darwin Nunez ee wax ka siiyeen 80 milyan war waxaan ku dhahay Joao Felix ee 120 milyan ku gadeen war waxaan ku dhahay ciyaartoyda ee gaday kooxda Benfica waxa ka badbaaday Ruben Dias Bernard Silva iyo golaha walaha Man City inta kale wallahi wax ka jirin malahan ada darbu Nunes ilaahay idin ku dhaarshay ilaahay idin ku qof caadi ah good guys so azalad abaacne good guys so Liverpool good code ka xisho marka Benfica iyo wax aan ka barano waa baxeena Latin American tageena waa ciyaartoyda fid waaye
سدح مليون جو قدر يلا ما حد عي أنا جوز ندير بيان ولا كيلو سان حل ما هني مركا وسود وين نعيران كان وارد ما يستلمي لما بكيج على لذين وقاتل ليفربول لما بكي هري لويس دياس سي وارتين لما بكي هري لويس دياس دو قات سي وارتين ولا أوكي وا لما بكي هري لويس دياس الله حرا وكاسا مدي ذكر السوق وحيرا كدي من قحط قبضة عت جلس وين والوسا ورجلسي يا أنا إذا تاجرنا بعبس عبس دريمو أديك سي وارتين وسمهم كل يسير واحد حتى مايا وسيم هم اي واحد اسكورا وانا لوليا جلسيا اي نيكي ني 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 ان انجريس كحلق انجريس كوديلايو استريكر كشنيد او غديلو اي بسكو قادنايا دفنتوس واخ على دوله بسكو قادنايا جلسي از دجي ولا ريالو جلسي واخ صففانيا انا ايدين جوق از دجي معلن كودن درات و خوداي تو فورك حتى انك سو قيب غير كرنا مو مالينينو ارسنال واخ اسكو استسيكلي لابي مانشستر يونايتد هدي هل كلن لغه بدي عياري هني دورني ولا انك واخاسا ايغا بدس والله أنا مانشستر يونايتد إيجا بديس بيكوز وعاوي هل كلنا هذي اللي قبضي وياك ديس مانشستر يونايتد وبيح سوقه قلع عياريني دوني عياريها كوني سيسم كيسوغوري فلاب كوها إيه حد سوى ده تاو وأرك دونا ما أرسنال ما من سيتي ما جلسي ما توتنهام هل عياريت كان هوريالك بريمير ليج حرارة يحس أدي أدو بدنه ليه هاي بريمير ليج سيسم كان وحارك دونا تيم كقائد دونا أنا قري قدرة وحاولت ليفربول هرجي دونا سنة كاينة كبحنا كوبلا أنت أو رج بريمير ليج ما دام سنود ودم بس قع إسكيريس ما بعمله وهكذا أسحبت أت إنك ما هد علنا إيريجرينتينا أنا هنا وحارة أيانتا إنا نيوز صان إني كم صاقف معنا صان إنا إني كم صاقف هذيك أنا حاني كردينا يا وحي إيريجرين حاجة النت هاي أت أنا أمي سنتين مرة بعدين مرة سدح سوري بعده we love you دمانتين غير قوسكي كمدتين ما دام أسحبت المرة أنا لفت أنا لايف تو لايف أصور فدينا والله أنا كل فدي يا أملايا درينكين معنا أنا لو ماسنتين السلام عليكم لما صاحي بذا قيمها إيقاياها ونكسن ملبو دنيو دافير دوكتين كلهم توعنا ونكسن واني ولاشين مروهاني ودب إذن كوكسو لابتي لبدان برين دير قرنتين وحبما لغا قبكر أنا مركزا إيه دير قرسين أنا ينا مروه البوحان جعلا إنا أفايلبول أرنقضو فدريكي كياسا رسمي وحو كبير كوحدة كوبتا عكت ليفربول سو دووان كولاي هاي وحاكو لاقعنا غمبيين هدانا تاقريش ليفربول فيديو غان لايك إيسار جانل كهداكو عصب تا سبسكراب ده موقالك النوسي شيرقري ويحي عرفتا قيبتكم انتي اد اي اد اي اد عقوما سنتاي مر لوات اي مرسل تحاد سو دووان كولاي هاي وقدام بين دديل دان واسوسو رمالين فدريكي كياسا ويلكم تا ليفربول ويلكم تا بريمير ليج Welcome to Bokorada Mara Saitka. Ready to go to the world.